احمد جان ہمراز ءِ سرشونکاری ءُ عمر کیا ءِ شونکاری ءَ بلوچی زبان ءِ ہر دل عزیزیں نبشتہ کار ءُ شاعر واجہ اے آر داد ءِ کمکاری ءَ چہ استین شنگکار کیچ ءِ چیردستی ءَ درآؤکیں تاکبند استین علمی ءُ لبزانکی نبشتہانی گچینی ءِ سرچمگ گوشگ کرزی۔ مروچی ءِ نفسا نفسی ءِ اے دور ءَ پہ زبان ءُ لبزانک ءَ گران بہائیں مڈی یے۔ چریشی ءَ ابید ہوں استین شنگکار ءَ دگہ بازیں کتابے چاپ ءُ شنگ کتگ کہ وانگ ءَ کرزنت، چو کہ واجہ اے آر داد ءِ شعرانی کتاب جنگلے ادا بوتیں، اصغر زہیر ءِ آزمانکانی کتاب ہئور ءِ برپیں ترمپ، عبدالکریم بلیدئی ءِ گیدی کسہانی کتاب چاکر ءِ چارچم، منظور بسمل ءِ شعرانی کتاب ہشکیں کانیگ، بہار علی بہار ءِ شعرانی کتاب دمک برفین بنت ءُ دگہ بازینے کہ وہد ءِ کمی ءِ حساب ءَ یک پہ یک ءَ درستانی نام گرگ بیت نہ کنت۔ تاکبند استین کیچ سیمی تاک ءِ شونکاری مجلس ءَ وتی شونگال ءِ تہا بلوچی ءِ شعری رہبند ءُ ازم ءِ سرحال ءَ نبشتہ کنت کہ شعری ازم ءَ یونانی بوتیکا ءَ گوشنت ءُ اردو ءَ شعریات ءِ مانا ءَ کارمرز بیت۔ شعری ازم ہما رہبندانی نام انت کہ ہمیشانی منت ءَ ساچشت ءَ چارگ ءُ چکاسگ بیت کہ چون انت، چہ رنگا انت ءُ ایشی ءِ ارزشت چی انت۔ یونانیانی گورا ارسطو ءِ بوتیکا ہمے رہبندانی سر ءَ کتابے کہ اودا آئی ءَ ردانک ءُ شعر، گمجتی ءُ جنگی شعر ءِ رہبند گیشینتگ انت۔ ہمے رنگ ءَ عربی شاعری ءِ شعری ازم ءَ عباسی ءِ دور ءَ گیشینگ بوتگ کہ عرب کجام شعر ءَ شر ءُ خراب گوشاں یا آہانی گورا چونیں لوٹانی پیلو کنگ ءَ پہ یک شاعرے چہ دومی شاعر ءَ شرتر بیت۔ بلوچی ءَ زانت ءُ علم ءِ ردا بنکی نگد نیست انت۔ شعری ازم کجا چہ گیشینگ بہ بیت؟ عربی لبزانک ءَ زبان ربیت ءِ ردا شر ءُ خرابیں شعر ءِ تفاوت بازیں مثالانی تہا گندگ ءَ کئیت، بلے بلوچی لبزانک ءَ شر ءُ خرابیں شعر ءِ باروا زبانی ربیت ءِ یک مثالے ہم گندگ ءَ نئیت۔ اسلام ءَ چہ پیش عربی شاعری ءِ چارگ ءُ تپاسگ ءِ چندے کیلو بوتگ انت۔ ہمے کیلو زرتگ ءُ ہر سال ءَ عکاظ ءِ مراگاہ ءَ ہر سال بازیں قصیدہاں چہ یک قصیدہ یے ءَ را گچین کنگ بوتگ ءُ ہمے کیلوانی پدا مردماں وتی عہد ءِ شاعراں چہ یک شاعرے ءَ را مزن ءُ عظیمیں شاعر گوشتگ ءُ عربانی گورا آ شاعر ءَ را اشعر الناس ءِ پنام دئیگ بوتگ۔ اے دگہ گپے کہ طہ حسین ءَ وتی کتاب حدیث العربا ءِ تہا عربانی تہا نگد نہ بوگ ءِ گلہ کتگ ءُ ہمے گپ ءَ را جتگ کہ عربانی گورا دگہ دلیل ءُ مثال نہ بوتگ۔ ہر کسا کسے کہ دوست بوتگ، ہما آئی ءِ مزنیں شاعر بوتگ۔ خیر، چو ہم نہ انت کہ طہ حسین ءَ چونائی ءَ ہم عربانی کلاسیکل شاعری نہ منتگ ءُ دروگیں شاعری گوشتگ۔ اے ردا آئی ءِ نگدی کتابے ہست کہ اردو ءَ رجانک ہم بوتگ 60 ءِ زمانگ ءَ۔ فارسی ءَ شعر نویسگ ءِ ہمراہی ءَ عربی نگد ءِ رہبند ہم گون بوتگ انت۔ فارسیاں اولی سرا عربانی شعر دیما کتگ ءُ شعر نویسگ بندات کتگ۔ بلوچ کہ اینچکیں مزنیں راجے، آئی ءَ کہ ہر وڑیں رہبند است، آئی گورا چو شر ءُ ہرابیں شعر ءِ تپاوت ءُ لیکہ ءَ نہ بیت، چو بیت نہ کنت۔ بلوچی ءِ شعری ازم آئی ءِ شاعری ءِ تہا انت، ہمودا چہ درجنگ ءُ دیما آرگ لوٹیت۔ یک گپے کہ ہر کس شیا منیت کہ باز کماش مرچیگیں بازیں شعراں اشکننت، آ ہمے گوشنت کہ اے زایاں۔ ایشی ءِ مانا ءِ پژدرا ہمے گپ درائے بیت کہ بلوچانی گورا شررنگی، مہر ءُ جنسی درشانی ءَ را سرپوش ءُ اشارگ ءِ تہا گوشگ ءِ ربیت بوتگ۔ ایشی ءِ مثال ءَ ملا فاضل ءِ گورا ہما شعراں چہ گندیں کہ بالاد ءِ صفت ءِ ہمراہی ءَ جنسی چاڑ ءُ جوزگ کہ گوشگ بوتگاں، سرجما اشارگ ءِ تہا سرپوش کنگ بوتگ ءُ گوشگ بوتگاں۔ موسمی ترنجاں من گوری دیمی گراں براں، گرکش اندیم انت رتب شیکاں چہ درنت، ءُ شربتی جاڑیں چو نہال ءَ رستگاں، کالب ءُ کداں نئے چہ کیاماں کستگ انت، نگرہیں میہش نئے کہ چہ چوٹاں گوستگاں۔ بلوچی کلاسیکل شاعری ءِ پٹ ءُ ونڈ ءِ ہمراہی ءَ رویرنندی ءُ رودرتکی شعری ازم ءِ رہبند ہم نبشتہ کار ءِ اگاں دیما بہ بنت تہ بلوچی ءِ کلاسیکل شعری ازم ءَ شریں رنگے ءَ گیشینت کنت کہ بلوچانی گورا جنگی شعر ءُ عشقی شعر ءِ گوشگ ءِ ربیت، دوستی ءُ نادوستی چے بیتگ انت۔ بلے ایشی مانا اے نہ انت کہ زیکیں شعری ازم ءُ مرچیگیں شعری ازم یک بہ بنت۔ بزاں ہما لوٹ زی بوتگ انت، مرچی ہم نوکیں شاعرانی سرا مشگ بہ بنت۔ ہر دور و باریگ ء وتی شعری ازمے بیت، ہما باریگ ء ہما رہبندانی پدا چارگ و گیشینگ بہ بیت، گڑا زانگ بیت کہ مزنیں شاعر کئے۔ تہرانی ڈنی و اندری سپت چونیں بوتگاں، زبان ء کارمرز کنگ ء رہبند چونیں بوتگاں۔ بلے دنیگا اے ردا ہچ کار کنگ نہ بوتگ۔ دپتر زانتاں بلوچانی نند و پادا، زند و رہبند کجا چہ اتکگ و کجا بوتکگی، اے دراہیں گپ کنگ بوتگاں۔ بلے آئی ء شاعری ء ازمی لوٹ اشانی سرا تشی ہم گپ و ہبر نہ بوتگ۔ ما جہد ہمے کتگ ات کہ استین ء اے تاک ء ما نگد و شرگداری ء ردا بازیں نبشتانکے دیما کاریں، بلے ہنچو کہ بلوچی ء وس شتگ و ہمیش انت پہ وانوکاں ندر انت۔ بیائیت ہمیشانی وانگ ء بندات کنیں، چاریں۔ بیائیت ہمیشانی وانگ ء بندات کنیں و چاریں کہ اے نوکیں دور ء شعر و ازم چے جیڑگ ء انت۔